ڪهڙو سر؟ هي وارو بليڪ ڊريس وارو؟ هڪڙو هي آ سر، هڪڙو هي ڇوڪرو آ اسٽاف ۾ سر هي آ. هاڻي توهان ڳالهه ٻڌو، هي اسٽاف روم آهي، ٺيڪ آ؟ توهان هن مان نڪرندؤ جيڏي مهل مان سڏ ڪيان نه، پوء هن مان نڪرجو ۽ هوڏي وٺي وڃو هن تي ويچ ڊال، ٺيڪ آ؟ هي اسان جو سيٽ ڊزائنر اٿو. بيجو ائين نه مان وري ڪيڏي مهل اچان وري اڪيلو ائين ڪندو اچان. ۽ هي جيڪي به سيٽ سڀ لڳندا آهن هن ۾ جيڪا مهارت آهي، ڪمال آهي، هي اسان جي سيٽ ڊزائنر جو هوندو آهي گلاب شاهاڻي. ۽ اسان جي سنڌ ۾ جيڪو سٺي مان سٺو سيٽ ڊزائنر اهو ئي آهي. اسان کي مون کي ته هينئر تائين ٻيو ڪو سٺو سيٽ ڊزائنر نظر ناهي آيو. ڪراچي حيدرآباد ۾ آهن پر هن وقت هتي ڪوئي به ناهي. ۽ هن کان پوء هي اسان جو مووي ميڪر آهي، ڪيمرا مين آهي اسان جي وڊيوز جيڪي به آصف بلوچ، ۽ ڏاڍو سٺو رڪارڊر آهي، الاهي سٺيون رڪارڊنگ ڪندو آهي. منهنجا مان جيڪي به سانگ وغيره هوندا آهن ڏٺا آهن. ته هي اسان جي آڊينس هتي ڇا ٿي ڪري، مونکي اهو ٻڌايو، آڊينس ڇا ٿي ڪري هتي؟ هن مهل ته آهي ئي ڪونه. آهي توهان جو هتي بيٺا آهيو، توهان کي ته اسان ڏسون ٿا توهان ڪم ڪيئن ٿا ڪيو. اڇا، توهان سکڻ آيا آهيو. سکون ٿا. ڏسون ٿا ته ڪا ويڪنسي رهيل آهي ته تنوير کي ڀرتي ڪرايون. گهر ۾ باهه ٿي لڳي. ۽ هي چنڊ جو ٽڪڙو هڪڙو نظر اچي رهيو هن بليڪ ڊريس ۾، سمجهي ته ويا هوندؤ. ۽ فهيم ڀٽو اسان جي ٽيم جو حصو آهي، هن وقت آرٽسٽ آهي ۽ ڏسندؤ ته توهان ڪهڙو ڪمال ڪندو. هي اسان جو چائلڊ آرٽسٽ به هتي موجود آهي. السلام عليڪم، ڇا حال آ؟ ٺيڪ آ لا؟ جي ٺيڪ آ. هي بيٺو ڇا هتي، ڇو ڇا ٿو ڪري؟ اسان ائين ئي ڇو؟ ڇو منهنجو پٽ ائين آ؟ توهان ڇا ٿا سمجهو؟ هيرو آهي مستقبل جو، ڇا ٿا سمجهو؟ هي اسان جو چرين جو هسپتال آهي ۽ چرين جي هاسپيٽل ۾ ڪاٿي آهن؟ ها نه نه، ڪير به هتي چريو نه، سڀ چريا آهيون. ها اڄڪلهه مون کي لڳي ٿو سڀ کان وڌيڪ دماغ منهنجو ڦريل آهي، مان چري ٿي وئي آهيان. بس ماڻهن ڪري ڇڏيو آهي. هڪڙو تمام سٺو وڊيو ٿا ٺاهيو ۽ هر ڊرامي جو توهان وڊيو ٺاهيو ٿا ۽ ماشاء الله توهان جو جيڪو پهرين ڏينهن تي ڊرامو هيو اهو تمام زبردست هيو ۽ جڏهن اسان ڏٺوسين اهو ڊرامو اسان به ڪيوسين پر تنهنجو ڊرامو اڃا وڌيڪ ڪمال هيو. Thank you so much, مطلب منهنجي محنت سجائي ٿي وئي. بلڪل بلڪل. Thank you, بس اهي محبتون آهن ۽ اسان سکون پيا ۽ اسان توهان سينيئرن کان سکون پيا، نه ته اسان جي اسان سينيئرن جي ڊيوٽي ڏيندا آهيون، اسان پاڻ سکون ٿا اڃا هتي. اها ته وڏي ڳالهه آهي، توهان جڏهن اڃا سکو ٿا. ۽ هر ڀيري هڪڙي نئين شيء ڏيون ۽ نئون سيٽ ٺاهيون پر ڪو ڪم جو هجي، جيڪو وڏو سيٽ هجي، ڪو وڏي ڪا حويلي هجي، ڪو ڊرائنگ روم وڏو هجي يا اهڙو ڪو سيٽ هجي جيڪو ڊبل اسٽوري هجي. اهو لڳائينداسين ڪڏهن انشاء الله. ۽ اهو ان تي ڏاڪڻون ٺاهجن ۽ اتان گيلري ٺاهجي ۽ ان تي محنت ڪجي ۽ ان کان وڌيڪ سيٽ ٺاهي سگهون ٿا. بلڪل. پر اهو سڄو مسئلو بجيٽ تي ئي آهي، بجيٽ جيتري آهي ڊائريڪٽر جيترو انويسٽ ڪري سگهي ٿو. ۽ انشاء الله جڏهن موقعو مليو ته هن آرٽ ڪونسل ۾ وڏي مان وڏو سيٽ ٺاهيندم. انشاء الله انشاء الله انشاء الله، thank you so much. هي عظيم، هي به اسان جو آرٽسٽ آهي. ڇا فيل پيا ڪيو هتي؟ توهان ته هن وقت آڊينس آهيو نه، هتي اسان جي سيٽ تي ڇا پيا ڪيو توهان؟ اصل ۾ مان ڏسڻ چاهيان ٿو ته ڪا ڪمي يا پيشي هجي سيٽ ۾ ته توهان کي سجيشن ڏجي. صحيح، اها سٺي ڳالهه آهي، اهو ٽيم ورڪ آهي. ڏسڻ آيا آهيون، اسان به حصو آهيون هن آرٽ ڪائونسل جو ۽ اسان هن ڊرامي کي به ڏسڻ آيا آهيون ته اڄ جو ڊرامو ڏسون ڪيئن ٿو ٿئي ته اسان به ان ڊرامي مان ڪجهه شيون سکون، ڇو جو سيٽرڊي تي وري اسان جو ڊرامو آهي، ان ڊرامي ۾ توهان به آهيو ٽيم سان ته انهي ڪري آيا آهيون. مان ته توهان کي ڏاج ۾ مليا. ها بلڪل، توهان اسان جا ئي سمجهو فيمليء جا ميمبر آهيو، سو ان حوالي سان ڏاڍي خوشي ٿي ته تمام سيٽ سٺو لڳل آهي ۽ اسان کي خبر به آهي. آهي پڪ به آهي ته توهان جنهن ڊرامي ۾ هوندا آهيو ماشاء الله اهو ڊرامو هٽ ٿيندو آهي، سو ان جي ڪري اها ڳالهه آهي ته توهان کان اجازت نه ورتي سيٽ تي هليا آياسي. نه نه ڇو؟ ان حوالي سان باقي جيڪو آهي تمام سٺي ڳالهه آهي ۽ خوشي به ٿي آهي ته وري هن آرٽ ڪائونسل ۾ فيسٽيول ٿي رهيو آهي ماشاء الله. فيسٽيول جو اڄ تقريبن مان سان چوٿون ڊرامو آهي، سو ان حوالي سان اڄ اسان چيوسين ته ڊرامو به ڏسون. ۽ جيڪو آهي سو انجواء به ڪيون. Thank you so much thank you so much. هاڻي توهان مون کي به ٿورو ڏسو، مان به هتي موجود آهيان ۽ مان ڪيئن ٿي لڳان. ۽ هي ڏسو، مان هيئن آهيان في الحال ته جندڙي آهيان ۽ ڊڄڻ جي ڪا به ضرورت ناهي، خوف زده نه ٿجو. ۽ الاهي پگهر اچي ويو آهي ۽ الحمدلله الحمدلله في الحال ته سيٽ لڳي چڪو آهي. مان ريڊي ٿيندس ۽ منهنجو گيٽ اپ هي ناهي، منهنجو گيٽ اپ چينج آهي ۽ انشاء الله اهي پڪس به مان توهان سان شيئر ڪندس. دعا ڪجو، بلڪه ڇا جيسين تائين مان هي وڊيو اپلوڊ ڪندس تيسين تائين ته ڊرامو ٿي چڪو هوندو بلڪل، پر مون کي اميد آهي ته توهان جون دعائون هر وقت مون سان گڏ آهن. وري ملنداسين ڪنهن ٻي وڊيو ۾، ڏسندا رهجو منهنجو YouTube channel Rimsha Shahzadi RT official.